محمد اللهم قم لوليك وحجتك صار فلان دوار اللهم قم لوليك وحجتك صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا أين حتى تسكنه الله قطارا وتمتعه فيها طويلا يا رب محمد وعلى آل محمد وصل على محمد وعلى آل محمد وأجل فرجك قائما آل محمد يا كاشف القلب عن الفضل والحسين اكشف قلبي وقلب المؤمنين بذكر أخيك الحسين عليه السلام تیرا مالک تیرا خالق اس مجلس سے زیادہ قبول فرما جتنے سارے ساڈے مہمان پڑھن والے میرے مولا سارا عزت ادا کریں صحیح طرح تفیق دے میں اور سفر زندگی فرما فرمائے تیرا مالک میرا خالق ساڈے جان جڑا فرض مات میں چھا میرے مولا بار میں آقا آپ بار کا جمال شمار فرما تے ذکر دسے کر سارے بھائیاں نے آباد فرما اس ذکر دسے کر دے مولا انہاں سارے گناہ گلا بلند آواز نال صلوات اللہ تبرکان میں تو سامنے پڑھتا میرے بعد عظیم مستیاں جناب قبلہ نام حرم حسین نقوی صاحب آفتان دلہ والا اور تشریف فرمائے نو کتاب کرے سن اور رد بعد ذاکرے حضرت ہے جناب مختار حسین صفی صاحب آپ پیر مال سادہ تو سکر کے تشریف فرمائے وہ کتاب کرے سن جن میرے پھرا گھرا میں چے مجلس سے بھی مجلس سے زار انتظار کر رہے ہو میر پانی کر کے تشریف لے آؤ مجلس سے زار سن کے سبا پہ زارے حاصل کرو بلند آباد آر صلو آر کوئی زیادہ لمبی چوڑی تقریب نہیں کرنا کہ محسن فرمان ہے وہ مجلس مجلس نہیں جس درج ذکر علی نہ ہوئے عبادت سمجھ کے سردار کی عظمت ہے کل بھائی مصطفیٰ دے قصیدے دو شیر چند میں ذکر مصائب بلند آواز نا صلوات کرو اللہم ایک دفعہ پھر صلوات کرو اللہم ہر گلیا بات اچھی نہیں اللہ دے اسلام میں ہر بشر نو خدا دا ولی آکھنا بات اچھی نہیں اللہ دے اسلام میں ہر بشر نو خدا دا ولی آکھنا مصطفیٰ دے پھرا دا مخالف ہوئے شرم بھی بات ہے جنتی آکھنا مصطفیٰ دے پھرا دا مخالف ہوئے شرم دی بات ہے جنتی آکھنا ہر گلیا پی کے جامے ملا جھوم کے جا بجا مار فضل نشہ جا کے بھی سمت پوچھ لطف کتنا ہے سونی دی میراج دے دشمنا بچ علی آکھ علی آکھ اس ذکر دی عظمت کسی دی دلان کے جس کو بات کرنا ذکر مسائے میرے تو بات سانے محترم قبلہ و کعبہ سید حرم شاہ نقوی صاحب اور صدیب تشریف فرمائن اور پوپڑے سن اور انہ تو بات مختار سن شکو صاحب جتنا تو سان اکھے سو اتنا اپڑے سن انہ تو کوئی بغندی نہیں قلن دوانا سلوات پڑھ والوں Oh,
تیری بیعت کو یہاں بیعت نہیں، اگر تو حسین اج بیعت کرے ایک لاکھ چلے ہزار بیم والی محنت پانی پھر ویسی ہر گز بیعت نہ چاہے میں اڑی وعدہ کریں گی ہاں تم وطن چھوڑے سے میں تیرے نال ویسا تیرے ہر دکھ تکلیف کی بھائی وار بڑے سا قبلہ مختصر کرنا رات تھی اکبر دے بابے چار حسنیاں فرمائیاں جتے وچ نواب کربلا خود عمر بنیم دلال بابا دی خالق مکہ سین فضا علی تھی جدا چار حسنیاں مکمل تھئی ہیں زہرا دلال کھڑے ہو گئے پیر دے مکہ دے ہو گیا دے نما دے جائی تیرے علم تھی جو نانا رسول دنیا تے ٹر گئی ہے ماں پتہ دنیا تے ٹر گئی ہے ویر حسن دنیا تے ٹر گئی ہے بابا امیر دنیا تے ٹر گئی ہے اج نانے رسول دی جات تویں ماں بتور دی جات تویں بابے امیر دی جات تویں ویر حسن دی جات تویں ایک گل کرن دے بعد بابا دے بابے دے لب تو موج تے کھن گل وچ پنج پاسے ہو سکن کہ اے ویر حسن دا تیری گل دی گل زہرا دے لال نے ہند مقابلے ہو کے 28 رجب دی رات کیتی او ایک پنج رنگ سنانا چاہتا سید بہن مگر دے لوگ کیا دن تے کو ماس میں سمے کے ارر کرنا تے میں کو رہیں نہ اٹھائیں سلا دے ہو اج لبنے علیم تے وعدے دے بد تھی گئی ختم سید بیند مگر دے کو کیا دا ہے تیرے گزدان چشار پڑے دی او میں رگڑی سنگے دنیا دے میں ڈشا اور اعلان کرے سے اور مدد بعد ذاکر ہے نا کہ اپ کا سب سے صاحب کا پیر